بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال، تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اپڈیٹ، کیونکہ سولر دے ریٹاں دے وچ کجھ کمی آئی ہے۔ کوئی فی الحال آوݨ والے ٹائم they وچ وی اپݨی رائے دے مطابق لڳدے کہ ریٹ عید توں بعد تھوڑے ہک دفعہ یعنی کہ اپ تھیسن۔ تاں فی الحال اس ٹائم پوزیشن جیڑھی بݨی پئی ہے، ریٹ مزید ڈاؤن ہن پئے۔ تاں فی الحال کیونکہ عید دیاں چھٹیاں تھیسن، اوندی وجہ توں تھوڑے ہو سڳدے آوݨ والے ٹائم they وچ کجھ تیزی آوے، لیکن فی الحال کوئی زیادہ اپ تھیوݨ دا امکان وی کوئی نہیں۔ لیکن پوزیشن تھی 40 دے اتے تلے سارے حساب دے مطابق رہ ویسی۔ اور اس توں علاوہ کافی دوست پچھدے پئے ہن کہ کافی ݙینہاں توں اساں ویڈیو اپلوڈ کونے کر سڳے اپݨا ذاتی مصروفیات دی وجہ توں، تاں باقی خیر خیریت ہے، اللہ مہربانی کرے۔ تاں اڄ دے تہاکوں ریٹ دی وی صورتحال ݙسیندے ہیں، اور ایندے توں علاوہ اے وی میں ݙسائی ونڄاں، اگر کہیں دوست کوں یعنی کہ پھالیا یا سرگودھے انویٹر چاہیدے ہوون، آف گرڈ انویٹر جیڑھی سپلائی وغیرہ چلدی پئی یا آن گرڈ انویٹر، تاں او وی اوکوں مل ویسی، انشاءاللہ رابطہ کریسی۔ تاں انشاءاللہ اتھائیں اوکوں انویٹر مل ویسی۔ اور اس توں علاوہ باقی ہے اڄ دی تازہ ترین صورتحال ریٹ دی۔ تاں سب توں پہلے لونجی ہائیمو 6 اور 5۔ 5 دی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی 38.5 روپے پر واٹ، اور 6 دی جیڑھی پوزیشن ہے او ہے 39.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے ہائیمو 7۔ ہائیمو 7 دی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پئی او ہے 43.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ 580 85۔ اوندی وی مارکیٹ اس ٹائم سنگل گلاس دی جیڑھی ہے پئی 42 روپے پر واٹ، اور ڈبل گلاس دی 42.5 روپے پر واٹ۔ اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، او ہے 36.5 روپے پر واٹ، 555 والا۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ ٹاپ کون ڈبل گلاس۔ تاں اوندی وی اس ٹائم مارکیٹ دی جیڑھی پوزیشن ہے پئی، این ٹائپ the اوندا مال تھوڑا شارٹ ہے پیا، مارکیٹ وچ وافر مقدار وچ کوئی نہیں، تاں اوندا ریٹ تھوڑا اپ کھڑے تھیا۔ مزید توقع اوندی وی ہے کہ عید توں بعد اوندا وی ریٹ تقریباً ڈاؤن تھی ویسی۔ تاں جیڑھی اس ٹائم انفارمیشن ملدی پئی ہے، تاں باقی اس ٹائم جیڑھا موقع دی اوندی پوزیشن چلدی پئی ہے 43.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے پی ٹائپ 555 what Canadian. تاں اوندی اس ٹائم مارکیٹ دی پوزیشن جیڑھی ہے او ہے پئی 37 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے سولر۔ جے اے دی وی پوزیشن ایویں ہے کہ اوندا جیڑھا 555 والا مال ہے پیا، او 37 روپے پر what double glass, اور جیڑھا سنگل ہے پیا اوندا، او 36.5 روپے پر واٹ، اور اوندا جیڑھا این ٹائپ the مال ہے پیا، او 41.5 روپے پر واٹ، 575 80 والا، او وی ڈبل گلاس۔ اور ایندے توں علاوہ باقی ہے ٹرینا سولر۔ ٹرینا دی وی پوزیشن ایویں ہے کہ اوندا وی کافی جیڑھا نا ریٹاں دی پہلے دی بنسبت کمی آئی ہے۔ اوندا وی جیڑھا این ٹائپ the مال ہے پیا 41 روپے پر واٹ، اور اوندا جیڑھا پی ٹائپ the مال ہے پیا 555 والا ڈبل گلاس جیڑھا ہے پیا، او 38 روپے پر واٹ، اور جیڑھا سنگل گلاس ہے پیا، او 36 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی کافی مارکیٹ دے وچ نویں سولر پینل ہن، کافی دوست پچھدے وی ہن، لیکن سارے لیے دے وچ زیادہ پینل ایہے وی آندن، زیادہ توں زیادہ بس جے اے تک آ ویندے مال، باقی ایندے توں علاوہ کوئی نہیں منگویندے، کیونکہ اے مال لڳدا وی ٻہوں گھٹ ہے۔ اور ایندا جیڑھا مرکز ہے پیا ݙوجھے مالاں دا، یعنی کہ عام آلیاں کمپنیاں گھنݨ دا یا بی گریڈ the, تاں او ہے فتح پور چوک اعظم ساݙے لیے دے وچ۔ تاں ایں وجہ دے اتے ساکوں زیادہ انہاں the information ریٹاں دی وی کوئی نہیں ہوندی۔ تاں اساں کوشش کریندے ہیں کہ جتنا ریٹ جیڑھا ساکوں ملدے نے، اساں تہاݙے تے شیئر کریندے ہیں۔ باقی مزید موقع دے جیڑھے ریٹ ہوندن، تھوڑا بہت انہاں چ رد و بدل وی آ سڳدے، بعض اوقات ریٹ کم تھی ویندن، بعض اوقات اپ تھی ویندن۔ باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔